وزیر اعظم شہباز شریف صاحب انہیں کوں تے میرے خیال ہے چھی کلمہ نہیں آندے۔ اگر اے چھی کلمہ سݨا ݙیون تے انہاں کوں 10 لکھ روپیہ میں انعام ݙے ݙیساں، انہاں کوں 10 لکھ روپیہ میں انعام ݙے ݙیساں۔ 70 روپے ݙیسوں شاہد خاقان عباسی دا۔ بالکل۔ ہݨ کتھاں موت آ ڳئی نے، پتہ نہیں کیا۔ ہݨ ایں خاطر آہدے ہیں، اے نہ ہووے عوام انہیں دے گھریں پئے ونڄے، کیونکہ بہتر ہے نکل ونڄن، جان چھوڑن ملک دی۔ ݙیکھو سئیں، سب توں پہلی ڳالھ ہے کہ اے جیڑھی حکومت ہے نا، صحیح۔ اے حکومت ہے وی نہ۔ صحیح۔ اے ہے امپورٹڈ حکومت۔ صحیح۔ اصل ساݙے جیڑھے حکمران بٹھایا ڳئے کوں، اے ساݙے اتے مسلط تھی ڳئے۔ صحیح۔ امریکہ دی پالیسی۔ ایہو جئی حکومت ہے جیڑھی ملک دی خیر خواہ ہووے، نہ اساں اوں کوئی حکومت دے کارنامے ݙٹھن، نہ ایندے ݙٹھن۔ صحیح۔ اساں ایندے ݙونہائیں کنوں کاکا ہیں، اللہ تعالیٰ ساکوں کوئی چنڳا حکمران ݙیوے جیڑھا ملک دے بارے چنڳا ہووے۔ مہنگائی ٻہوں زیادہ ہے۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جیویں کہ ناظرین تہاکوں علم ہوسی جو رات دے 12 وڄے مہنگائی حد کنے زیادہ کیتی ڳئی ہے، مطلب پٹرول 24 روپے مہنگا تھی ڳئے اور ڈیزل 60 روپیہ مہنگا تھی ڳئے۔ تاں ایں بارے شہری ساݙے نال موجود ہن، انہیں کنے پچھدے ہیں بھئی مہنگائی حد کنے زیادہ کیتی ڳئی ہے، انہیں بارے تہاݙی کیا رائے ہے؟ السلام علیکم سئیں۔ بھائی جان، کیا کروں، غریب لوگ ہوں، تھا وانگی مزدوریاں کرن ہوں، ساکوں کیا ملدا پئے؟ رل ڳیوں اتھاں تاں۔ پچھلی حکومت عمران خان دی حکومت صحیح ہے یا اے؟ عمران، عمران، اے ونڄن عمران والا۔ اے شہباز شریف دی حکومت صحیح کائنی؟ نہ، نہ، کئی صحیح کائنی ہے۔ اچھا۔ اے سارا لٹ والا۔ یعنی کہ شہباز شریف حکومت نہ منظور؟ نہ، ساکوں منظور کائنی۔ منظور کائنی؟ ہاں۔ صحیح۔ جی ناظرین۔ عمران، عمران۔ عمران خان زندہ باد۔ زندہ باد۔ جی ناظرین، تساں سݨ گھدے وے چاچے دی رائے، تے نال ساݙے نال ٻئے شہری وی موجود ہن، انہیں کن رائے گھندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ جناب، میکوں اے ݙسیسو، مہنگائی حد کنے زیادہ تھی ڳئی ہے، اور پچھلی حکومت صحیح ہے یا ہݨ صحیح ہے؟ السلام علیکم دوستو، میݙی نظر تے پچھلی حکومت صحیح ہے، اے حکومت اساݙے اتے ظلم تے ظلم آندی پئی ہے۔ بالکل۔ ہݨ تساں ݙیکھو، ہک مہینے دے وچ انہیں 120 روپے ڈیزل چاڑھ ݙتے تے ہک روٹی ملدی پئی 40 روپے۔ تے 90 روپے انہیں پٹرول چاڑھ ݙتے۔ اساݙے نال تے زیادتی توں زیادتی تھیندی پئی ہے۔ اساݙے حکمران ہن، اساݙے ڈی جی خان ہن، سردار اویس خان لغاری صاحب ہن، عمران خان جے تک ٻیٹھے ہن تے انہیں دے بیان اساں سݨ سݨ پریشان ہاسے کہ بھئی اے اوسی تے اساݙے اتے ٻہوں چنڳے چنڳے کم شروع تھی ویسن۔ صحیح۔ الحمدللہ او ہن، سارے نہری نظام ہی رک ڳئے ہن، ہر شے رک ڳئی ہے۔ لوڈ شیڈنگ اتنی تھی ڳئی ہے کہ 24 گھنٹے دے وچ 4 گھنٹے بجلی آندی ہے، 20 گھنٹے بجلی کائنی۔ اچھا، صحیح۔ اے نظام اساݙی نظر تے صحیح کائنی۔ اینجھی حکومت دے پچھے اساں سارے ملک کوں ویچ ݙتا ونڄے، سارے ملک دا دیوالیہ نکتا ونڄے، او بہتر ہے ایں مہنگائی کنے تاں۔ چلو کوئی ٻی حکومت اوسی، سارے ملک کوں گھنسی، چلو ساکوں تے کوئی فائدہ تھیسی، عوام کوں کوئی فائدہ تھیسی۔ اساں تے روٹی نہیں سے کھا سڳدے، ایہو حال ہے تاں۔ فحاشی کوں تے عام کیتا ویندے۔ ناظرین، فحاشی کوں عام کیتا ویندے۔ فلمیں اور ڈرامے دے وچ جیڑھا ٹیکس ہوندا، او بالکل ختم کر ݙتا ڳئے۔ لیکن جیڑھا پنجاب ٹیکسٹ بک بورڈ اسلامیہ دے وچ قرآن مجید ناظرہ ہا، او بالکل مطلب ختم کر ݙتا ڳئے۔ ایں بارے شہری کنے پچھدے ہیں، ایں بارے کیا آکھسو؟ پچھے سارے حکمران مسلمان دے کائنی، مسلمان والی عادت تے کوئی کائنی۔ بالکل، بالکل۔ تے سارے حکمران ہیں جن وزیر اعظم شہباز شریف صاحب انہیں کوں تے میرے خیال ہے چھی کلمہ نہیں آندے، اگر اے چھی کلمہ سݨا ݙیون تے انہیں کوں 10 لکھ روپیہ میں انعام ݙے ݙیساں۔ وزیر اعظم شہباز شریف صاحب انہیں کوں تے میرے خیال ہے چھی کلمہ نہیں آندے، اگر اے چھی کلمہ سݨا ݙیون تے انہیں کوں 10 لکھ روپیہ میں انعام ݙے ݙیساں، 10 لکھ روپیہ میں انعام ݙے ݙیساں۔ اچھا، 10 لکھ روپے انعام ݙیسو؟ جی ہاں، 10 لکھ روپے انعام ݙے ݙیساں۔ شہباز شریف صاحب انہیں چھی کلمہ میکوں سݨا ݙیون، لائیو آ کے۔ صرف چھی کلمہ؟ صرف چھی کلمہ سݨا ݙیون۔ انہیں کوں تے غسل دے فرائض ہی کائنی پتہ۔ انہیں کوں تے نماز دے وچ ہتھ ٻدھݨ دا کائنی پتہ کہ بھئی ہتھ کیویں ٻدھے ہن۔ ایݙے ایں تاڑ کردن یا اوݙے اوں تاڑ کردن کہ بھئی اے کیویں نماز پڑھدا، میں اوندے آلی کار نماز پڑھاں۔ صحیح۔ تے اینجھے حکمران ہوسن تے پچھے سارے اتے تے عذاب الہی ہوسی۔ اچھا، پچھلی حکومت صحیح ہے یا اے حکومت صحیح ہے؟ پچھلی حکومت ٻہوں اعلیٰ ہے، صحیح نہ ہئی، ٻہوں اعلیٰ ہے۔ ٻہوں اعلیٰ۔ او عوام دا، پاکستان دا، ݙوہیں دا فائدہ سوچی پئی ہے۔ اے تے عین میرے خیال ہے تے اپݨے کیس ختم کراݨا ہے، ٻیا تے کشا کائنی کراݨا ہے۔ اچھا، میکوں اے ݙسو، عوام پہلے وی مطلب عمران خان کوں مندے کڈھیندی ہئی، بھئی عمران خان اتنی حد کنے زیادہ مہنگائی کیتی کھڑے، تاں ہݨ وی مہنگائی کنے عوام تنگ ہے اور شہباز شریف کوں مندے کڈھدی ہے، ایں بارے کیا آکھدو؟ عوام مندے کائنا کڈھدی ہے، عوام نہ کڈھدی ہے، جیڑھے نون لیگ دے جیالے ہن نا، او مندے کڈھدے ہن کہ بھئی مہنگائی تھیندی پئی ہے۔ اگر عمران خان 5 روپے پٹرول ودھا ݙتا ہا تے سارے نیوز چینل، میڈیا والے سارے رولا پاتی پئے ہن۔ رات 59 روپے تے کئی پیسے ڈیزل ودھیے، تے کوئی نیوز چینل ایں ٹائم تک کائنی آہدا پیا کہ بھئی مہنگائی تھی ڳئی ہے، کشا تھی ڳئی ہے۔ بالکل، بالکل۔ تے پٹرول ودھ ڳئے 24 روپے۔ کل میں نیوز ݙیہدا ٻیٹھا ہامی، جولائی دے وچ 300، 310 روپے تک پٹرول دی قیمت ودھݨی ہے۔ صحیح۔ تے اساݙے علاقے وچ مزدور دی جیڑھی مزدوری ہے، او 500 روپیہ ہے۔ تساں سرکاری ملازم کوں تنخواہ ودھا ݙیندے پئے وے، سرکاری ملازم دی پنشن ودھا ݙیندے پئے وے، او تے عیاشی کریندے ٻیٹھن، تساں غریب دا کیا سوچے وے؟ غریب دا تے کشا کائنی سوچیا ایں ٹائم تے۔ بالکل، بالکل۔ فوج کنے کوئی مطالبہ ہے بھئی اے موجودہ حکومت ختم کیتی ونڄے یا کشا؟ فوج کنے ایہو مطالبہ ہے کہ بھئی الیکشن کرواون تے ساݙے سئیں قمر باجوہ صاحب ہن، انہیں دے کول مہربانی ہے کہ بھئی تساں مہربانی کر کے لہہ ونڄو۔ تساں ہݨ ویسو امریکہ اچ ونڄ ٻہسو، امریکہ دے تلوے چٹیسو، ٻیا کیا کریسو؟ کشا نہیں کر سڳدے تساں۔ تساں کیوں عوام دے اتے اتنا ایہو کیتی پئے، بحران کیتی پئے؟ الیکشن کمیشن کنے ایہا گزارش ہے کہ بھئی جلد کنے جلد الیکشن کرواون تساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ موجودہ حکومت دے بارے تساں کیا آکھسو؟ ادا موجودہ حکومت، اساں تاں ایہو کجھ آکھسوں، جتنا جلدی ہووے ملک دی جان چھوڑے۔ اچھا۔ انہیں دے او دعوے ہن، مہنگائی اساں تلے کریسوں، یہ کریسوں، وہ کریسوں۔ صحیح ہے۔ اے الٹے کام کیتی پئن، اپݨا جیباں بھری پئن، اے اپݨے کیس ختم کرویندے پئن۔ بالکل۔ اے ہݨ ݙیکھو غریب دا جیوݨا محال کر ݙتے نے۔ بالکل۔ نہ اتھاں او روزی روٹی رہ ڳئی ہے تے نہ کشا رہ ڳئی۔ اے کیا پتہ جی عوام دے، شہباز شریف آہدے، میں اپݨے کپڑے لہا ݙینے کوں سستے اٹے ݙیساں۔ بالکل۔ او عوام دے کپڑے لہا گھدن سی۔ عوام دے، بالکل۔ ایں کنے بہتر ہے اے خود لہہ ونڄن۔ اے پورا چور ٹولا ہے ٻیٹھے۔ ساݙا مطالبہ ایہو ہے، اتھاں ہک منٹ نہ ٻہن، ووٹ کراون تے نکلن۔ بالکل، بالکل۔ بالکل، اے ہوون ہی نہ، اے نہ ہووے عوام انہیں کنے اتنی غصہ تھی ونڄے، انہیں کوں گھریں چوں کڈھ تے انہیں کوں مارے۔ بالکل۔ اوں کنے بہتر ہے پہلے نکل ونڄن۔ صحیح ڳالھ ہے۔ راتی رات جیڑھی مہنگائی کیتی ڳئی، پٹرول 25 روپے مہنگا کیتا ڳئے اور ڈیزل 60 روپے مہنگا کیتا ڳئے، ایں بارے تساں کیا آکھسو؟ ادا ایہو کجھ آہدے، اے تے آہدے نا اساں 74 روپے ݙیسوں، 70 روپے ݙیسوں، شاہد خاقان عباسی آہدا۔ بالکل۔ ہݨ کتھاں موت آ ڳئی نے، پتہ نہیں کیا۔ صحیح۔ ہݨ ایں خاطر آہدے اے نہ ہووے عوام انہیں دے گھریں پئے ونڄے، صحیح۔ اوں کنے بہتر ہے نکل ونڄن، جان چھوڑن ملک دی۔ صحیح ہے۔ ایویں انہیں کنے وس ہی نہیں، اے نالائق نااہل ہن، لہہ ونڄن بہتر ہے۔ عمران خان دی حکومت صحیح ہے یا شہباز شریف دی؟ عمران خان زندہ باد۔ ایں کنے وݙا ٻیا کیا ہوسی ملک دا مسیحا۔ انہیں کجھ خصوصیات، کجھ کارنامے ݙسو۔ ݙیکھو، پہلے پہلے تے حضور صلی اللہ، اسلاموفوبیا دے خلاف انہیں آواز اٹھائی ہے۔ اوندے بعد اے قیمتاں تقریباً کنٹرول۔ صحیح ہے۔ بالکل کنٹرول ہن۔ صحیح۔ او ہک ساݙے ملک دا نا، اسلامی دنیا دا لیڈر ہے۔ صحیح، صحیح۔ اوندے جتنی کارنامے ہن، سارے انٹرنیشنل لیول تے ہن، ساݙے اپݨے ملک دے اتے ہن۔ یعنی کہ ہک ملک ساݙے کنے نکل تے اوندی شہرت غیر ملک تک۔ صحیح ہے۔ اوں اپݨا ثابت کیتے۔ بالکل، بالکل۔ اینجھا ایماندار لیڈر بدقسمت ہے۔ قائد اعظم دے بعد ایہو ہی ہے۔ بالکل۔ اچھا، شہباز شریف ہک ڳالھ کیتا جو کہ اساں بھکاری سے تے بھکاریاں دی کوئی چوائس کائنی ہوندی، یعنی کہ انتخاب کائنی ہوندا، ایں بارے کیا آکھسو؟ اساکوں لڳدے شہباز شریف ہی بھکاری ہے تے ایندی پوری ٹیم بھکاری ہے۔ اساں غیرت مند ہیں، عوام ساکوں نہ سݙے پیا، خود بھکاری ہے۔ ایندی نون لیگ بھکاری ہے، خود بھکاری۔ موجودہ حکومت صحیح ہے یا پچھلی حکومت صحیح ہے؟ نہ او صحیح ہے، نہ اے صحیح ہے بھائی جان۔ کیا وجہ؟ بھائی جان، مہنگائی ݙیکھو، حالات ݙیکھو، اڄ کل کیا حالات چلدے پئے ہن۔ مہنگائی اتنا زیادہ ہے، اساں مزدوراں دا خرچہ پورا نہیں تھیندا۔ صحیح۔ گھیو گھنوں، کھنڈ گھنوں، ٻالیں پڑھوں، کیا کروں؟ بھرا خان، ایں تے نہیں کم چلدا جیڑھا تاں۔ ایہو جی حکومت آ جیڑھی ملک دی خیر خواہ ہووے، نہ اساں اوں کوئی حکومت دے کارنامے ݙٹھن، نہ ایندے ݙٹھن۔ صحیح۔ اساں ایندے ݙونہائیں کنوں کاکا ہیں، اللہ تعالیٰ ساکوں کوئی چنڳا حکمران ݙیوے جیڑھا ملک دے بارے چنڳا ہووے۔ مہنگائی ٻہوں زیادہ ہے۔ اے تے وݙے لوک ہن، انہاں دے محل بنگلے، انہاں دے خرچے، انہاں کوں پتہ ہے، ساکوں پتہ ہے، اساں غریب بندے، اساں کیا کروں؟ صحیح ہے۔ اگر ہک ݙو ݙینہہ کم نہ لڳے تے ساݙے تے کھاوݨ مشکل تھی ویندے بھرا خان۔ بالکل، بالکل۔ مہربانی کرو، غریب طبقے دے بارے سوچو۔ فحاشی عام کیتی ویندی پئی ہے اور قرآن مجید جیڑھا ناظرہ ہا، انہیں کوں ختم کر ݙتا ڳیا۔ اے غلط ہے، اساں مسلماناں دا ملک ہے، ساݙی پچھاݨ اتھاؤں ہے، چنڳے کم ہوون۔ بالکل، بالکل۔ سݨے وے، اے فحاشی غلط ہے۔ اساں ایندے خلاف۔ شہباز شریف دے نام کوئی پیغام؟ شہباز شریف، چنڳا کم کر، مہربانی کر، اساں غریب ہیں، پریشان ہیں۔ گھیو، کھنڈ، ہر شے سستی کر۔ ہی پاکستان اچ اللہ دا ݙتی ہر شے درے ہے، الحمدللہ مسلماناں دا ملک ہے۔ مہربانی کر کے کوئی چنڳے کم کرو۔ حکومت جیڑھی ہووے، لیکن کم چنڳا کرے، غریب دی مدد کرے، غریب دا فائدہ کرے۔ اساں بڑے پریشان ہیں، کاروبار کائنی، بے روزگار ہیں، کیا کروں؟ نکے نکے ٻال ہن، کݙے ونڄوں؟ مہربانی کرو۔ اچھا، جیڑھی انڈیا دے وچ گستاخی کیتی بے غیرت عورت نے، اوں بارے کیا آکھسو تساں؟ اونکوں ٻہوں سخت سزا ݙیو، شرعام کھڑ کے اونکوں چوک تے گولی مار ݙیو، غلط عورت، بیکار عورت کوں۔ ساݙا، ہیں؟ گستاخ رسول کے گستاخ رسول، میں تو کہتا ہوں صرف پھانسی، ہاں، پھانسی ݙے ݙیو، شرعام پھانسی ݙے ݙیو۔ بالکل، بالکل۔ ایہو جے بندے۔ پٹرول دی قیمتیں وچ اضافہ تھیا ڳئے اور ڈیزل دی قیمتیں وچ اضافہ تھیا ڳئے، ایں بارے کیا آکھسو؟ اے بھائی جان، اے پہلو عمران خان دا اپݨے خود معاہدے تھئے پن، او لکھ پڑھ کر کے ݙتی ڳئے۔ اچھا۔ مہینہ ݙو رہندا پیا، اونکوں پتہ میں لاہوݨ والا۔ صحیح ہے۔ ہیں وجہ کولوں او بیان لکھ پڑھ کیتی ڳئے۔ ایں حکومت دا کیا قصور ہے؟ اچھا۔ سارا قصور پچھلی حکومت دا ہے۔ اچھا۔ اے سارا عمران خان صدر تے اینکوں اعوذ باللہ من الشیطان الرجیم پورا پڑھݨ ݙا نہیں آندا۔ صحیح۔ اے کیڑھی وجہ کول مسلمان ہے؟ یہودی بندہ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ اچھا، میکوں اے ݙسو جو انڈین عورت نے جیڑھی حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ گستاخی تے ایں بارے تساں کیا آہدو؟ اے سراسر زیادتی غلط ہے، ٹھیک ہے۔ اسلام دے بارے جیڑھا نا غلط ایہو کرݨ، تاثرات ایہو کرݨ، بالکل غلط ہے۔ او جیڑھا وی ہے نا، اے سارے یہودیں دا تے اور ہندو لوگاں دا جیڑھا ہے، اے اساں قابل مذمت ہے۔ مہنگائی حد کنے زیادہ تھی ڳئی ہے، پٹرول دی قیمتیں وچ اضافہ تھی ڳیا اور ڈیزل مہنگائی، ڈیزل وی اپݨا 60 روپے راتی رات مہنگا کیتا ڳئے اور اوندے بعد گھیو وی مہنگا کیتا ڳئے، چینی دی قیمتیں وچ اضافہ تھی ڳئے۔ ایں بارے تساں کیا آکھسو؟ بھائی جان، ڳالھ ہے صرف گھیو چینی مہنگی نہیں تھئی۔ صحیح۔ کھاݨ پیوݨ جتنی وی اشیاء نا، زندگی دی جتنی وی ضروریات زندگی ہے، صحیح۔ او تو ہٹ تے وی جو چیز وی ہے نا، ہر چیز مہنگی تھی ڳئی۔ جیڑھا سریا، سیمنٹ، بجلی، جتنا وی ہے نا، کوئی انڈا جو ہے نا، وہی مہنگا تھی ڳئے، انہیں کوئی شک نہیں۔ بالکل، بالکل۔ اے راتی رات 12 بجے بعد اے کرن، چپ کر تے عوام سم ویندی ہے، اے مہنگائی دا اعلان کرن۔ سویرے جو ونڄو پٹرول پمپ، تیل پاوݨ، ریٹ ودھیا کھڑا ہوندا ہے۔ بالکل، بالکل۔ مزدوریں دی ݙینہوار دے وچ تے اضافہ کائنی کیتا ڳیا نا؟ مزدور دا کوئی اضافہ کائنی تھیا، بالکل۔ ہیں؟ کوئی مزدور دی مزدوری تے ٻہوں گھٹ ہے۔ ٻہوں گھٹ ہے، اوندا 600 دیہاڑی مزدور گھندا پیا، اوندا گزارا وی نہیں چلدا۔ 600۔ کیویں گزارا کریسی؟ 600 کنے اپݨا کلو گھیو دا ٹپیا کھڑا ہے، 600 اتے گھیو دا کلو ہے۔ آپ اندازہ کرو گھر کیویں چلاوے ہو؟ اچھا، میکوں اے ݙسو جو موجودہ حکومت نے جیڑھی پنجاب ٹیکسٹ بک بورڈ دے وچ اسلامیات جیڑھی ہے نا، اوندے وچ قرآن پاک ناظرہ کوں ختم کر ݙتے، ایں بارے کیا آکھسو؟ مکالا ملے، صحیح ہے بھائی صاحب۔ مکالا ملے۔ جی، جی۔ صحیح ہے۔ اچھا، اوندے بعد اپݨا اے جیڑھیاں فلمیں اور ڈرامے تے جیڑھا ٹیکس آ، انہیں کوں ختم کیتا ڳئے، ایں بارے کیا آکھسو؟ او ٹیکس ہوݨا چاہیدا ہے۔ صحیح۔ باقی جیڑھا نا، اے باقی ٹیکس ختم کرݨا چاہیدا ہے۔ عمران خان دی حکومت صحیح ہے یا شہباز شریف دی حکومت صحیح ہے؟ عمران خان دی حکومت بالکل صحیح ہے۔ صحیح۔ اے چوریں دی حکومت ہے، ایندے کوئی شک نہیں۔ پہلے ہک چور ہوندا ہئی نواز شریف، شہباز شریف، برداشت نہیں۔ زرداری دی حکومت نہیں، او برداشت نہیں۔ ہݨ 13 چور رل ڳئے، کیا کوئی برداشت کرو؟ یا 13 پارٹیاں رل تے کھاون، او ملک بچدے؟ بالکل۔ ملک نہیں بچدا ہݨ۔ مولانا فضل الرحمان خاطر کوئی پیغام؟ او تے ڈیزل چڑھدا پئے جوں جوں، ڈیزل دے ریٹ تے، ڈیزل تے جوں جوں چڑھدا ویندا۔ ڈیزل چپ ہے، میلے مہنگائی مارچ جیڑھا کرنا پیا نا، ڈیزل صاحب تے بلاول بھٹو سارے رل تے مہنگائی مارچ مکاؤ۔ اے جیڑھی ہݨ تے صرف نظر نہیں آندا ڈیزل صاحب اپݨے کتھاں گم تے، وزارتاں مل ڳئن۔ ہوں ٹائم حج 4 لکھ 60 ہزار دا، سارے لوک آہدے عمران خان چور ہے، عمران خان یہودی ایجنٹ ہے۔ ہݨ بے غیرتیں 10 لکھ دا حج کر ݙتے۔ ہݨ غریب کوں حج کر سڳدے 10 لکھ روپے دا؟ غریب تے نہیں ونڄ سڳدا۔ نہیں ونڄ سڳدا نا۔ بالکل، بالکل۔ ہݨ کݙے ڳئن ڈیزل صاحب؟ اچھا، میکوں اے ݙسو، اے جیڑھی گستاخی تے بے غیرت عورت نے تے مولانا فضل الرحمان صاحب دا یا مطلب وزیر خارجہ دا، انہاں دا کوئی بیان کائنی آیا؟ فضل الرحمان دا زندگی دے وچ تساں ݙسو، کوئی نہ بیان، کوئی مذمت تھئی ہو اڄ تک پوری زندگی؟ کائنا۔ 40، 42 سال ساݙی عمر، اساں نہیں سݨیا فضل الرحمان دا۔ کشمیر دا چیئرمین کمیٹی رہ ڳئے، اڄ تک آواز اٹھائی ہے کݙہیں کوئی انہاں تے فورم تے؟ صحیح ہے۔ اچھا، حکومت دے نام کوئی پیغام؟ حکومت کوں ونڄݨا چاہیے، چھوڑݨی چاہیے کرسی۔ بس خدا دے نام جی چھوڑو، غریب عوام کوں جیوݨ ݙیو بس۔ صحیح، صحیح۔ ٻیا کوئی مہنگائی حد کنے زیادہ تھی ڳئی، ایں بارے کیا آکھسو تساں؟ عمران خان صحیح حکومت چلا ڳئے یا شہباز شریف؟ ادا عمران خان صحیح چلا ڳئے، شہباز شریف نامراد اٹا کتھائیں پچا ݙتے، گھیو کتھائیں پچا ݙتے۔ سگریٹ دی ݙیکھ ڈبی، ساݙا موٹر سائیکل کھڑے تے گھر، ٹردے ویندے ہیں مزدوری تے، 600 روپیہ ݙیہاڑ ݙیندن، کیا تھینے؟ ٹردے آندے ہیں، ٹردے ویندے ہیں، ککو اتھائیں نکل ویندی ہے۔ بالکل، بالکل، میکوں چیل تروڑ سٹی ہے۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اچھا، میکوں اے ݙسیسو جو مہنگائی حد کنے زیادہ تھی ڳئی ہے اور پٹرول اور چینی اور گھیو دے قیمتیں وچ اضافہ تھی ڳئے، ایں بارے کیا آکھسو؟ بس اے حکومت کولوں کنٹرول نہیں تھیندا پیا، ساݙی انہاں کوں اپیل ہے، درخواست ہے، مہربانی کرن، اے حکمراناں دا کم ہے کنٹرول کرݨا۔ صحیح، صحیح۔ رات دا مہنگائی کوں چڑھا ݙیندن۔ صحیح۔ رات دا حکومت مہنگائی کر ݙیندی ہے۔ دکان تے ونڄو، مہنگائی اگر 20 روپے حکومت کریندی ہے، دکان والا 50 روپے ساکوں آہدے، اساں انہاں کوں لازمی ݙیوݨا ہوندے، سوال جواب کرن، او ساکوں شرمندہ کریندن بھئی جو حکومت مہنگائی کیتی پئی ہے۔ بالکل۔ اے حکومت دا کم ہے کنٹرول کرݨا، اساں غریب کیا کر سڳدوں؟ عوام شودی ٻہوں پریشان ہے، بس اے عوام کوں اگر کوئی ریلیف نہ ملسی، عوام بددعا ہی ݙیسی، کیا کریسی؟ بالکل۔ مزدوری وی حد کنے زیادہ، مطلب مزدور دی مزدوری ٻہوں گھٹ ہے۔ مزدور دی مزدوری کائنی، 600 روپیہ ہے، اخراجات پورے نہیں تھیندے گھر دے۔ او وی ودھائی ونڄے۔ ہاں، مزدور دی مزدوری ودھائی ونڄے۔ بالکل۔ ظاہر ہے اگر مہنگائی کوں ودھائن تاں مزدور تے توجہ کرن، مزدوری ودھاون۔ تہاکوں علم ہوسی جو 14,000 روپے مہینہ عمران خان صاحب ݙیندے پئے ہن اور ہݨ جیڑھی موجودہ حکومت ہے، شہباز شریف صاحب، او 2000 روپے ݙیندے پئے، ایں بارے کیا آکھسو؟ بس او ساکوں عمران خان دا 14000 نہ ملیا تے شہباز شریف دے کائنی ملیا۔ اے سارے کوڑ مریندن، جھوٹ مریندن۔ صحیح۔ عمران خان دا سال ہک دفعہ ملیا سر، او ایندے کرونا دے دوران۔ صحیح ہے۔ ولا نہیں ملیا۔ تے شہباز شریف دا وی ہݨ جلے ملسی حال تاں اساں اے جھوٹ سمجھی پیوں۔ صحیح ہے۔ اے مطلب غریب عوام کوں کائنی ملدا پیا 2000 روپے؟ نہ، حالی تک ساݙے سامݨے کسے نہیں پہنچے۔ بالکل۔ جلے پہنچ ڳئے ملسی، پتہ لڳسی بھئی ملدا پیا یا کائنا۔ بالکل۔ ایویں آکھݨ دے نال تے کجھ نہیں تھیندا، کوئی جلے تھیسی کم تے عمل درآمد تھیسی۔ چاہ پیوݨ آندے ہیں، او پاݨی نہیں ݙیندے، گلاس کوئی نہیں۔ ݙیکھو، صحیح۔ انہیں کولوں گلاس منگدے ہیں، او آہدن کوئی نہیں۔ بالکل، بالکل۔ اللہ دے نام نال ہوٹل والوں گلاس تے گھن ݙیو۔ بالکل۔ جیویں کہ مہنگائی حد کنے زیادہ تھئی ہے اور یکے دکانیں والے وی مہنگائی حد کنے زیادہ کر ݙتے نے، ایں بارے کیا آکھسو؟ اساں آہدے دکاناں بند کر ونڄن۔ صحیح ہے۔ ہاں۔ صحیح ہے۔ نہ گھنسوں کئی شے، نہ دکاناں ہوسن، نہ کئی شے گھنسوں۔ عمران خان دی حکومت صحیح ہے یا شہباز شریف دی صحیح ہے؟ فی الحال تے عمران خان دی صحیح ہے۔ صحیح ہے۔ کیوں جو انہاں کوں پہلے کولوں امدا ڄلیاں 30 سال کنے۔ صحیح ہے۔ ہݨ اساں کے امزاؤں مگر اوں ایہو کریندے، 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 انہیں ولا زور نال کھس گھدی ہے اوندے کولوں۔ صحیح ہے۔ اے نہ کھسیندے تے عمران کوں ووٹ نہ ݙیون ہا ولا ہی۔ صحیح ہے۔ کیوں جو عمران خان دے دور تے مہنگائی تھئی ہے وݙی۔ انہیں مہنگائی مارچ کیتے، اوکوں ہٹائے نے۔ ہݨ کون کرے مہنگائی مارچ؟ صحیح ہے۔ ہاں، اگر مہنگائی مار کیتے نا، ہݨ کنٹرول کرن۔ ہݨ کنٹرول کرن۔ اچھا، انڈین عورت جیڑھی گستاخی تے، ایں بارے کیا آکھسو؟ اساں تے اتھاں اجلاس کیتے، احتجاج کیتے، جمعے آلی ݙینہوار۔ صحیح ہے۔ سویرے کریسوں۔ صحیح ہے۔ جمعے دے بعد۔ اچھا، انہیں کوں کیا سزا ݙتی ونڄے، گستاخ رسول؟ سر تن سے جدا، بس۔ سر تن سے جدا۔ مہنگائی کائنی بالکل۔ مہنگائی کائنی؟ نہ، ساݙے کیتے کائنی۔ تاجر بندہ ہے نا، ساݙے کیتے کائنی۔ تاجر ہی وے تساں؟ ہاں، بالکل، تاجر ہیں اساں۔ عمران خان دی حکومت صحیح؟ ݙٹھا ونڄے نا، پہلے اڄ کل 5 سال پہلے اساں پھٹیاں ݙیندے ہاسے 5000 روپے مݨ۔ صحیح ہے۔ اڄ اساں 16000 روپے مݨ ݙیندے ہاسے۔ کتھاں مہنگائی ہے؟ اچھا۔ مہنگائی تے کائنی ہے۔ اے گھیو مطلب پہلے 200 کئی ہا تے ہݨ 500 کئی تے ڳیا۔ اڄ کل پہلے مہنگائی دے حساب نال ݙٹھا ونڄے نا، او حساب کائنی جیویں ہوندے۔ تے ٻیا عمران خان گڈ بندہ کائنی جیویں اساں ݙیہدوں۔ اے رات دی رات مطلب اے شہباز شریف حکومت نے 25 روپے پٹرول ودھا ݙتے اور ڈیزل 60 روپے ودھا ݙتے۔ والے قرضہ نہ ݙیندے نا، اے عمران خان لکھ ݙے ڳیا کہ اساں پٹرول ودھاوݨا ہے، ڈیزل ودھاوݨا ہے۔ اچھا، یعنی کہ اساں پاکستانی ہیں، اساں I am F دے غلام ہیں۔ ہاں، غلام ہیں اساں۔ غلام ہیں اساں۔ قرضہ نہ ݙیندے نا، اساں غلام ہیں۔ اے لعنتی بندہ یہودی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ مہنگائی حد کنے زیادہ تھی ہے، چینی اور گھی اور پٹرول دی قیمتیں وچ اضافہ تھی ہے، ایں بارے کیا آکھسو؟ سر، ایں بارے اساں ایہہ ریکویسٹ کریسوں، موجودہ دور جیڑھا چلدا پئے، میاں شہباز شریف صاحب بڑے اچھے آدمی ہن۔ صحیح۔ اساں بھاویں اوندے پارٹی دے وی کائنی سے، اینجھے وقت دا وزیر اعظم ہے، اوندی تعریف کر سڳدوں، اوندا گلہ نہیں سے کر سڳدے۔ صحیح ہے۔ عمران خان صاحب رہ ڳئے، اوندے پچھوں دھاڑ دھاڑ ہئی مہنگائی دے بارے۔ ہݨ ایہو کجھ تھیندے، شام دا سمدوں، سویرے پاکستان نواں بݨیا کھڑا ہوندا، 60 60 روپے ودھیا کھڑے۔ بالکل، بالکل۔ کجھ شے ساکوں ملݨ نہیں دی، غریب طبقہ ہوں، کنٹرول کرن۔ جتنا وی اساں اپݨا باجوہ صاحب کوں وی اساں میسج ݙے ٻیٹھوں، صرف میاں صاحب کوں نہ ݙے ٻیٹھے، باجوہ صاحب کوں ݙے ٻیٹھوں، جتنی تھی سڳے ساݙے پاکستان کوں بچاون، رولن نہ۔ صحیح۔ عوام اساں تباہ تھی ڳیوں۔ اتلا محکمہ کتھ رہ ڳیا، جتھاں کتھاں کرپشن ہے۔ باقی رہ ڳئی ڳالھ سے کرونا اچ 14000 عمران خان ݙتے، یا ہݨ 2000 ملدا پئے، یا بھئی راشن ملدا پئے، او وی تعلق والے کوں ملدا پئے، یا تعلق ہے اڳوں نااہل کروا گھن۔ اساں لوک ایویں دے ایویں رہ ڳیوں۔ ہوں کرو 2020 کنوں اینجھے ویلے تک اساں ایں ڳالھ دی شہادت ݙیسوں، ساکوں 1 روپیہ ہی نہیں ملیا، نہ کرونا اچ ملیے، نہ کوئی راشن ملیے۔ اساں کیڑھی حکومت کوں دعائیں ݙیوں؟ نہیں سے ݙے سڳدے۔ صحیح ہے۔ ایہو کجھ آکھ سڳدوں۔ میاں صاحب آ ڳئے ہن، چلو 30 سال دے کھلاڑی ہن، او اناڑی وی ہا، تے کنٹرول کرن، پاکستان کوں بچاون۔ صحیح ہے۔ اساں باجوے کوں وی ریکویسٹ کریندے پیوں، میاں شہباز شریف کوں وی، میجر غفور صاحب کوں تاں ریکویسٹ کریندوں، اوہی ہی خط اچ گھر آون، پاکستان کوں بچاون۔ بالکل۔ باقی رہ ڳئی ڳالھ ساری اے مہنگائی دا جوڑ توڑ ہے جیڑھا، صحیح ہے۔ ساکوں رت نہ رواون، اساں پاکستانی ہوں۔ صحیح۔ اوہی پاکستانی ہووݨ دا ثبوت ݙکھاون، پاکستان کوں بچاون، پاکستان کتھائیں پڄ ڳئے۔ بالکل۔ مہنگائی جو کتھائیں پڄ ڳئی ہے، پاکستان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، میکوں اے ݙسیسو جو فلمیں ڈرامیں دا جیڑھا ٹیکس آ، او ختم کر ݙتا ڳئے اور پنجاب ٹیکسٹ بک وچوں اسلامیات دے وچ قرآن پاک ناظرہ او ختم کر ݙتا ڳئے، ایں بارے کیا آکھسو؟ ݙیکھو سی، سب توں پہلی ڳالھ ہے کہ اے جیڑھی حکومت ہے نا، صحیح۔ اے حکومت ہے وی نہ۔ صحیح ہے۔ اے ہے امپورٹڈ حکومت۔ صحیح ہے۔ اصل ساݙے جیڑھے حکمران ٻٹھایا ڳئے اینکوں، اے ساݙے اتے مسلط تھی ڳئے۔ صحیح ہے۔ امریکہ دی پالیسی ہے۔ اے پالیسیاں ٻئے پاسوں گھن کے آندن۔ اسلام، ساݙا ملک کیا ہے؟ ساݙا ملک بݨے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بالکل، بالکل، صحیح ڳالھ ہے۔ اور ایں ساری زندگی قائم رہݨے۔ اور انشاءاللہ ساݙی آوݨ والی نسل نے، جیڑھا عمران خان دے دور دے وچ اوں القادر یونیورسٹی بݨائی ہئی۔ صحیح ہے۔ اسلامیات، انہیں سکولیں دے وچ قرآن پاک حفظ، ناظرہ جیڑھا نا پڑھایا ویندا ہا۔ صحیح ہے۔ او ساکوں چنڳا ہا کہ یا انہیں آ کے جیڑھا ٹیکس، اے ہݨ بجٹ دے وچ فلمیں تے ڈرامے دے اتے جناب انہیں ٹیکس دی، او جو انہاں کوں زیادہ مراعات ݙتی نے۔ بالکل۔ اور اسلامیات دے وچ انہاں کوں جیڑھا نا سبجیکٹ وچوں کڈھ ݙتا ڳیا انہاں کوں۔ بالکل۔ ہݨ اساں کیا تاں، اساں مسلمان ہیں۔ مسلمان ہیں، بالکل۔ ساݙے اتے تے جیڑھا ہے نا، اے لوک آ کے ساݙے اتے مسلط تھی ڳئے۔ بالکل۔ اساں، اللہ تعالیٰ انہیں جیڑھا اے حکمران ہݨ ساکوں اے ݙتے ڳئے نا، اے ساݙے اتے ایویں سمجھ، اے ملک دے اتے عذاب آ ڳئے ساݙے واسطے۔ بالکل، عذاب، صحیح۔ پورا سال تھی ڳیا، سارے ملک بارشاں کائنی۔ صحیح۔ نہریں دا پاݨی ہے، او بند ہے، ڈیزل کتھاں پڄ ڳئے؟ بالکل۔ ڄٹ رل ڳئے شودا۔ بالکل۔ انہیں کئی بندے نے جناب کہ اتنا ہی کیتے کہ انہیں جیڑھے مزیرے ہن نا، او زمیناں چھوڑ کے نکل ڳئے۔ صحیح۔ ہݨ جیڑھی دھان دی فصل لوکیں بجارے کاشت کی، اپݨا انہیں بجارا بݨایا ہے، او انہیں دا ایویں ختم تھی ڳئے۔ بالکل، بالکل۔ کیوں جو نہری پاݨی کائنی، اتوں ڈیزل مہانگے ہن، 250 روپے، اپݨا 263، 64 روپے ڳیا کھڑے۔ ہݨ تساں اندازہ لاؤ کہ او غریب جیڑھا ہے کسان، او کیا کریسی اتھاں؟ بالکل، بالکل۔ تے مہربانی کرن، ہک تاں اے اساں مسلمان ہیں، اسلامیات دا جیڑھا اے سبجیکٹ انہاں نے ختم کیتے، اینکوں دوبارہ ایندے وچ سلیبس وچ لازم ݙتا ونڄے۔ صحیح۔ تے اللہ تعالیٰ انہیں کوں ہدایت ݙیوے۔ آمین۔ تے باقی انہیں کولوں ساکوں کوئی امید کائنی۔ صحیح ہے۔ اچھا، میکوں اے ݙسو جو انڈین عورت گستاخ رسول نور پور شرما نے جیڑھی گستاخی کیتی حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ، تاں ایں بارے تساں کیا آکھسو؟ ایں بارے اے کہ اساں پرزور مذمت کریندے ہیں۔ صحیح۔ اساں پچھلے جمعے دے اتے احتجاج وی کیتا، I think record کرایا سے۔ بالکل۔ ساری وستی سندیلے دے وچ۔ صحیح۔ اور اساں انہیں حکمرانیں کوں اے آکھسوں کہ اساݙے جیڑھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جیڑھے نا، انہیں کولوں اچھا کوئی کائنی۔ بالکل۔ صحیح۔ اساݙا ایمان ہے، مسلمان حضور پاک صلی اللہ علیہ وسلم دے بغیر ساݙا ایمان ہی مکمل کائنی۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے۔ تے اوندے ہی حکومت کوں چاہیدا ہے کہ انڈیا دے خلاف جیڑھا ہے نا، اے تجارت جیڑھی انہیں آ کے کھولی ہے، عمران خان 3 سال انہیں تجارت بند کیتی ٻیٹھا۔ بالکل، بالکل۔ انہیں آ کے دوبارہ کھولی ہے، کیوں جو انہیں دے کاروبار اتھے ہی ہن۔ انہیں کوں نہ اسلام نال ہے، نہ انہیں کوں پاکستان نال ہے۔ اے ایجنٹ ہن۔ بالکل۔ انہیں کوں جیڑھا نا اللہ تعالیٰ غرق کریسی، جیویں پہلے ہک جیڑھا نا عاشق رسول کوں انہیں سزائے موت ݙتی ہے نا جیڑھی۔ بالکل۔ تے انہیں دے ہیندے وچ او لہہ ڳیا، اللہ تعالیٰ اونکوں سزا ݙتی ہے۔ ولا ہݨ ہنیں کوں انشاءاللہ ہیندے وچ سزا ملسی نے۔ انشاءاللہ۔ تے اوں ملعونہ کوں جیڑھا ہے نا اللہ تعالیٰ خود انصاف کریسی۔ تے باقی سارے حکمران ہن، انہیں کوں چاہیدا ہے کہ انہاں نال، انڈیا نال تجارت بند کر ݙیون، بالکل۔ بالکل۔ انڈین سفیر کوں نکالیا۔ بالکل، ہاں، انڈین سفیر کوں سب توں پہلے انہیں کوں کڈھیا ونڄے، تو ساݙے ملک وچ ہووے نہیں نہ ہے۔ ہووے نہ، بالکل۔ بالکل نہ ہووے۔ صحیح ہے، صحیح ہے۔ اچھا، مہنگائی حد کنے زیادہ تھی ڳئی ہے۔ مزدور دی مزدوری ٻہوں گھٹ ہے، مطلب 400-500 وچ، 400-500 وچ گھر the circle ہی نہیں چلدا۔ ݙیکھو جی، تاں ایں بارے کیا آہدو؟ 520 روپے کلو گھیو ہے۔ بالکل۔ 600 روپے مزدور گھندا پیا، مزدوری، ہک ݙینہوار دی۔ بالکل۔ او میکوں ݙسے کہ او 1 کلو گھیو گھنسی کہ او سبزی کیا گھنسی؟ صحیح۔ او غریب ونڄ کے گیس کیا پویسی؟ صحیح۔ او کاٹھ لکڑ کیا گھنسی؟ لکڑ گھنسی تے او تقریباً 700 روپے مݨ لکڑ ہے۔ بالکل۔ ہݨ ݙسو کہ ہک مزدور غریب شودا فاقے دے وچ گزارا کریندن۔ اڄ کل خیراتاں ٻہوں گھٹ تھی ڳئن۔ بالکل۔ کیوں جو لوک جیڑھا نا غریب ویندے ہن، اتھاں کہ رستان شریف ہے، لوک آ ویندن مہمان ٻاہر دے، چلو وستی آلے کھا گھندن اتھاں کے۔ صحیح۔ تے باقی اے مہنگائی جیڑھی انہیں آ کیتی ہے نا، اے حالات تھی ڳئے لوکیں دے کہ کپڑے انہیں لہا گھدن۔ بالکل۔ اوں اپݨے کپڑے دا نہ آکھیا، اوں سارے لہاوݨے ہن۔ سارے، سارے، اوں بالکل۔ سارے لہا گھدن۔ بالکل۔ بجلی دے بل اتنا آ ڳئے کہ کوئی جیڑھا نا، ول لوڈ شیڈنگ اتنا ہے کہ انتہا، ہر گھنٹے دے بعد ادھ گھنٹہ آندی ہے، 2 گھنٹے بجلی ویندی ہے۔ بالکل۔ 2 گھنٹے چ ادھ گھنٹہ آندی ہے۔ صحیح۔ اوں آکھیا بھی لوڈ جیڑھی تے اے ایکشن گھندے، اوہا چیز ہی جیڑھے نا تباہ تھی ویندی ہے۔ صحیح ہے۔ جیڑھی شے تے ایکشن کیتے بھی بجلی زیرو تے آوے سی لوڈ شیڈنگ۔ صحیح۔ زیرو تے کیا، او زیرو اے کہ ساݙے تے بجلی آندی نہیں ساݙے کول۔ بالکل۔ بجلی دے بل اتنا ہن کہ جیڑھا نا غریب بندہ بھر نہیں سڳدا۔ صحیح ہے۔ ایں موجودہ حکومت کوں کیا آکھݨ چاہسو، پیغام؟ موجودہ حکومت کوں اے آکھساں کہ ایں ملک کوں جیڑھا نا برائے مہربانی سب تساں الیکشن کرو۔ صحیح۔ اے کہیں دا وی کم نہیں۔ صحیح ہے۔ کہ اگر تساں ملک کوں ایں نوبت تک آن گھدے، تساں مہربانی کرو، الیکشن کرائے ونڄن۔ اور جیڑھا بندہ آوے، اوکوں پورا ٹائم ݙتا ونڄے، پورے 5 سال ݙتے ونڄن، تاکہ او اپݨا جیڑھا نا جتنا وی ہوندا ہے ہک مائنڈ ہے اپݨا بݨا کے آندے 5 سال واسطے۔ اے 5 سال ہی تھوڑے ہن۔ 5 سال ہی تھوڑے نی، دور دے وچ، اے تیزی دا دور ہے، اتنا جلدی گزر ویندے ٹائم کہ پتہ ہی نہیں چلدا۔ تے لہذا ہر حکومت کوں 5 سال پورے ݙتے ونڄن، جیڑھا ہک اوندا ٹرم بݨدے۔ تے اونکوں ادھ جو نہ ہوندے، لتاں نہ چھک گھنن۔ تے نیوٹرل دی مہربانی ہے کہ نیوٹرل کوں جیڑھا نا تھوڑا جیہاں احساس کرے کہ غریبیں دا خیال کر گھنو، تہاݙے تے چلو کوئی تساں تے ونڄݨے پیا۔ بالکل، بالکل۔ جی ناظرین، تساں سݨ گھدے وے شہریاں دی رائے، تے ہݨ گھندے ہیں اجازت، ملدے ہیں نویں ویڈیو چ۔ اللہ حافظ۔